السلام عليكم، كي دايرين؟ بخير؟ لاباس عليكم؟ كنتمنى نهاركم داز عندكم في احسن الاحوال يا ربي. واليوم جيتكم فيديو جديد فيه كيفاش تقطع كالامار، كيفاش تنقي. طريقه صراحه ساهله بزاف. ما انا كانت كتجيني صعيبه، ولكن ملي بقيت بشويه تعلمت دغيا ساهله. والطريقه ديال انواع حوت اخرين حتى هما كيفاش تنقيوهم، الطريقه ديالهم كيفاش تقطعوهم وتنقيوهم. ونخليكم مع الفيديو، كنتمنى يعجبكم يا رب. Anche per me meglio, ma no, però guarda come lavo così. Certo. Lascia perdere te. Alice si chiama, no Alice, Alici. Alici. Pesce azzurro del Mediterraneo. Questo è il miglior pesce che c'è. Adesso come si puliscono? Io sto bene. Tagli la testa. Poi vedi, ti apro la panza, la testa e te
Che nome questo pesce? Dendice. Dendici. C. No C. Dendici. No, dendici. C. Ah, dendice. Bravo. Sarà C, non è come C. C come cavallo. وهذه نهاية ديال الفيديو. كنتمنى انكم يكون عجبكم، وما تنسوش شي كومونتير وجيم وابوني زوين. شكرا بزاف وعواشر مبروكه. سلامه.